محترم سامعین و ناظرین، آج شب برات ہے، یعنی شعبان کی 15ویں رات۔ جو شخص اس رات کو یہ دعا جو بھی میں آپ کے سامنے پڑھنے جا رہا ہوں اس کو پڑھے گا تو اللہ جل شانہ اس کو ہر طرح کی مالی پریشانی، مصائب، آلام، بیماریوں سے، خطرناک بیماریوں سے اللہ اس کی حفاظت فرماتے ہیں۔ خود بھی اس دعا کو پڑھنے کا معمول بنائیں اور دوسرے لوگوں تک اس کو بھیجیں تاکہ ہر شخص اس دعا کو پڑھ کر وہ اللہ کے عتاب سے محفوظ ہو جائے۔ دعا پیش خدمت ہے۔ اللہم یا ذا المن ولا یمن علیک، یا ذا الجلال والاکرام، یا ذا الطول والانعام، لا الہ الا انت ظہر اللاجئین وجار المستجیرین وامان الخائفین۔ اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامحو اللهم شقاوتي وحرماني وتردي واقتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء ما نعلم وما لا نعلم وما أنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله على سيدنا محمد وآله وأصحابه وسلم صلى الله على النبي الكريم۔